waxa waxaan ku diidan laba ma neef arriyan oo aqalka ku xiran waan baxay oo waa la soo eego waa la sii eego waan iska soo dhexmay taasa mashkilada ee waxaan diidan lahayb oo waxa weey ee waxaan diidan lahayb waabo eegada waxaan diidan lahayb dhibaato ku keenaya mar anna barka tawo baxno caafimaadkaaga wax walba maskan dhima sawir waan saadu dem maxaan sameeyaa beerkaygi baan xabbad ee aanay shaqay aanan dooni lahayn aanan wadiif dhii lahayb ma بس ما ببح بحيه كل الجامعة دي سيا ضلك وجوه كيا ما ببح دي ما يا كيا ما مسك حي سنة حب كرة يا ببح كرة هي إنتوا حاجة جوه دي مركا واي حاجة أنا بحطكم مقطع مشغول هي سوق هي دي ما لك بس عاب دي بجلس أنا كل كاور عدلون يا وسقي من دون دونيا يجاك اللي دول كي سيد بس هديك لانو وان ميرزن لا إيمك بقول لي أنا حق أكو بقول عن جامعة ما كرنس وأكون وربنا الله مركا هم بهاتين أنا بهدينا ilaahay baan baahanay ii soo dara fagaas ku soo dara waxaad baahantina waan soo dirayaa waxa kuma imika waqtigu dambeeyay igalay hooyada u sheegina wax noo soo dar ciyaalka xaqiiq ku xaqiiq xaqiiq waxa waa sii ku sii soo ku rag waa noqda hadid ma ana labada nin aan nasarna lagu tala galay anigu malaga weynada bi hooyo malaga weynada meel lagama weynade inay culayska naga fudaydiyaan meel ahayn u dir u dir maxaa kugu yar me waan u dirayay u dir waan dirayaa wala isku ma haye laakiin waxaan jeclaa anigu anu horta waxa igu weyn iyaga ka jeclaa maad garan iyaga ma yimaadaan adiga laanta anu adiga igu mudan iyaguna waa awlaadeeni laakiin maanta eeg maanta waxa ka dambay habixin anu ma baxayo waqtiga haadirka waxa jooga haaji adiga i dhalay dhashaydana kuri horafil loogu mitay waad ogtahay kaama koraan haday waxa abaal ku qabnaa ubadada ay dhaleen xagga ay noo keenay waayaanay haday naga maqan yihiin soo dir waxa ku dhadin baxaaji maxoolaha kugu yar u dir may waa u direyna koodi anigu waxaan ku leeyahay waqti ka hor maxay xanuunayaan baxaaji dem maxaa ku sheegaya waxaan ku sheegay soo waxa ma ila ilaahi sansku fiicna da habibi من نجي ما رتاي اسمه ميلا كور وها خو شيغيو سو وها ما مر الله مركان بحد وا لو سو لو ايغيا وا بخور صادقينا ما بحي كاي لا كليف كهداب يو باس انا خو شوي يشك حكاون حل ايغا هلو خير هان دينيا انا كليف كوغو شوبي اي وا سو جيجي با تحجل سوما انا غون انا دبت خون دعيه وحن هلكا اوغا سودا وي انا غو ما تا وخي كتبي هبي قشين وا بحيا ما بحي هلكا اي فدي ما بحي بيسي كده وانا كو سمينايا وانا وانا البطوط حاجه تيراس كان كان سمينايا عيد بقى سركينا حب بابا نو صوت وخيبه دم وار بر اي اي ايت الكرسي خصو بر اي واه الى خير واه اكو شيغي وا سدا ويان هيغ بخين با كوري ما بحيو حاج ما بحيو ها واه وي ادنها تجل مجلس كتي ما ما تي حكا سفر سنايا halka ma fariisanaya adna halka safadeysaa halka ku qeyraya waan istaawanayna odaga istaawanayna bas meema kan ragnay ba odaga markaas gaariga ku soo dhiga meesha subax ku dhaadi islaatiis waxa loo keydiyay soo joogsaa nota wata halka ma ku soo dhigay wayda wana soo way ka tabtay wada ka tabtay dalba ka soo joogtay marmar wax laga soo qabstaa meesha sare balkooska balkoon ka bintay soo joogsto sanno ekta bal xasga ila jacaylka naga daydaan bay hayde ma inay naga naga soo samba adigu adaan ay baray ba xiradana maxaad ii baray may waan doojinayaa ma ka duuji adalka ay fadhi waxaan dhex galni waa sidee ma ha ma isku ma warwareega sidee de waxa halka dhuka u dhiminay inuu uga soo baxsan indhaha naga yaraadaan bayayda halkan bay indhaha ku soo badanayaan waa sidee hotelka guurayna waartan waxba kama qaadaysan baan idiye waxba kama qaadaysan ilaahay ma haystay may waxa yeesha kiniki fatimiga hanay fatimiga liqo بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر أيوة أبو وامي هيا ربك والحر صادقك أبيون في عدن الحمد لله ما
أبها هكي بيرسيني يا حماك وراله هذا بي اي سي هيا هيا سيدي السلام عليكم عليكم السلام حبيبي وان وحن نحاك وقل لفاي لوي سكدا بي وحن دبا بعو سالد اللي عليا ها بعد تلاسو معرضو ها وحاود در المتوشة ها متوشة هيا هي متوشيشة ها هيا انت اولا توشة هاي وحويان لقما اقلق ها انكو ورمو ما تيلي هبي بي هل كي بيرنك عن كوب بيرن مكان قايت سوديت ها أبو بحر ما صلنت عليه أكيد أنا كنت ديت ما كوب بيرن أبو بحر إن بيه بعن كوب بيرن ما هذا النمادي ها بحر ما صلنت عليه الله أكبر ولي أكاد الله أكبر هدي شد بعنا ويجوا أرجو حس لكن بس يدوبك يجي كلا الله أكبر الله أكبر رجع ما نقول يوم كي ورياضة واسكيرك بحر أنا كنا نقول لك لا عبد الله تير رعيم تير رعيم بقى إن لله وإنا إليه راجعون وكاس عدو جبل نوكريو أديكو أبو ها أبي ها ده مقالهم بسومة تي عدو أنا خلاص الله يقوم عليه هاي أجر بسومة أجر أجر با ده أيام إسلين خميس بسوم تاي أيام أسوم تاي بعدين ما قريبه وأنا كوكر لا هو يو إسكي كده دسوم خميس تيو ولا يعني نستعد خميس تيو حد سوم تاي ونسنين سوم على وش الدبوية هي عارف ما تكون برتية هي إذا هنا كوجعني وانقرني ناي وانقرني ناي أنا يعني نفتح هذا سد وياه بنصوت هذا وضع عشرة سوم تضبط في مول هلا هلا يلا هو يلا وضع عشرة سوم أنا قريبه عارف ما تكون جروي عارف ما تكون عثمان بابي جو خير بابي جو بركه دكوتي تكون هيا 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 waxaan waxba waxba la isla waayay maay waxaan la soo direynaa baan arkay ee akii akii maxay leeyahay jeer dad joogo haye iyaga tii noo xanu sanayaa buu haye ee salaatina way yar walaacaysa iska barakeysan tahay buu haye reerkan uu nimcaysan yahay buu haye de waxaan waxba la isla waayay maay ha wax wixii ilaahay noo dhiibo ha waxa ka hadalnaa inaan yaan dadayo subhanallah yar inaan soo diraa baan lahayd buu dirtay wa sax ma sha Allah waxa weeyaan ha كا هو سي عقب والها صدر هذا كوسا قرينة هاي أدوية هاي لا ها ما كادم كأدوية هاي لا تسمع ولا أسكت مش ها يا دير بودي الحوار ده تك أدوية هاي لا هو هي هو إن شاء الله أدير عن قرينة هاي هي قرينة وراها أبو أبو هرو صوص هو لكن هري هاي أبو هاي ها بس كنا سوا يا أبو هاي وشو جيت هاي أبو هاي ها أبو هاي فدمت هاي ولا لها يجي بكرة سؤال ها يلا سؤال لا حتى أربعة ودش كسرنا وصار كوشين سدوا الحجيرة سدوا الحجيرة سدوا الحجيرة كنت جبت دوقي هو جدا جو هاي أي أروح ما إنك إن أضيار بلا سؤال له حجيرة أنا كي إن إحنا سكوي ما لنا بلا صنع إحنا سكوي ما لنا بيرلي دي وين شديد بجري له أنا هديت الحواش سن مجال ده عنه إنك وقف في اللعنة ها ودك وين وقف في اللعنة جاب وين حواش كي نادي ودن كيم ها ودن كيم ها هرو مركيس ها وحي كجتا دعمهين دعمهين كجتا وحي وي ها دول كان انا معبات هذا وكا لما اوغا وين الله صبح ايما كبيرتينا ها مكا صوبو ها برتيخا ها يا تماتكا ها يا كمسرتا ها يا قجرة ها يا محايا مالكا مانتا هاي بيرانكا ها وحا صوب مكا ديبسو
waan niga dheeraanay waan fogaanay xoog
وان ونابسنا وان في عنا هذا والرمضان والسلام يا رمضان كريم باكل هاي رمضان كريم نمسو قاري السيمي